شربدار چاروکاں من خورشید کریم شمارا گندو گدار مراگشا وشات کنا شربدارا میں مروچی گیں مراگش بن گپ بلوچی زبان و لفظاں کے انوگیں جاور حالند او ای بن گپ سرا میگوما امرداری کنت سنگت رپی کہ آ بلوچی زبان بلوچستان یونیورسٹی لیکچرر او بلوچی اکیڈمی کوئٹہ وائس چیئرمین بیائی سنگت رپی کا بلوچی زبان انوگیں جاور حالا نسرا سرپدی زیر سنگت رفیق ماتھرا وتی مراگش گندو گدارا وشات کنی وشنام بات وجہ جی سنگت انچوش کے شما وقت بلوچستان یونیورسٹیا پروفیسر شما بلوچی وانی نگا یمودا مروچی میں پروگرام بلوچی زبان امی کے انونے جاورال ہمیشہ سرائیں تو پھیسرا میں چارو کنا ای بگوش کے بلوچی زبان ردو میں دیم رویہ شما چون گندے ایز اے پروفیسر بلوچی ہے خوشی صاحب بلوچی زبان ردو ماما واز جوانی وڑیا گندا یہ ہما شرطہ کہ میں چارو یا شما یا ہما زانکار کے بلوچی زبان سرکارا ہاں آپ بلوچی زبان بنداتی درو شما بزانا یک کہ بنداتا بلوچی زبان کے نوشتہ بندات کی رومن رسم کرتے تھا پدا مکتبہ درخانی کے سلسلہ کہاں عربک رسم کرتا وہ دومی رندہ پاکستان جھوٹ بوگا پد کہ کراچی ریڈیو ہے 948 تھا کہ بلوچی بندات کنیکٹ بھی مراگش آ زمانہ گا کہ اس نے زد بخاری معاملات کے سید ہاشمی صاحب لکھتے گا یا دیگر مردمہ لکھتے گا کہ ادا گشگوی کے بلوچی اسکرپٹ زبان نہیں بلوچی نوشتہ زبان نہیں بلوچی براڈ کاسٹنگ زبان نہیں ہاں دورا اگر چارے تا مرچگی کے اس نے ما ادا بلوچی اکیڈمی ہے ماڑی تہا نشتگین و چرا چارگائیں ای سفر اگر بچارے تمنی علا ما سفر دیں کہ بلوچی زبانہ باز ردوم کتا یہ ودا کہ پدا 961 کے بلوچی اکیڈمی جو بھی ہے چلو ساری پنجاو نوہا کہ بلوچی اکیڈمی نیمگا حولی کتاب مستاق کے دیما کہتے ہیں آئیے تہا کہ اس نے بلوچی شاعرانی زند و آہانی لہتے شعر کے مانگی جگ با آ کتابہ چارے ہو تو مرچی بلوچی اکیڈمی یہ نیمگا کے آنو کے انسائکلوپیڈیا بلوچستانی کیا نامہ جوڑ ہوگائیں بلوچی اکیڈمی یہ نیمگا بلوچی ڈکشنری بلوچی سافٹ ویئر کیا یہ بلوچی نوشتہ فون کے جو کنیکٹ کرنا بلوچی نو کے ڈکشنری یعنی سافٹ ویئر جو کنیکٹ کرنا یہ پس منظر تھا ما سرپت میں کہ بلوچی ردوم ساکھ باز بھی تھا اور دو بھی مگا 1928 تک نوا پوکیا بلوچی اسکول زبان کو تگا گو کے رندہ پدا شدہ ملیشیا باوجود یہ وعدت تربت یونیورسٹیا بلوچستان یونیورسٹیا علامہ اقبال یونیورسٹیا دگے بازیں وانک جہاں سویڈن بھی یا دگے کندہار یونیورسٹی بھی کابل یونیورسٹی بھی ادا بلوچی کسی شرع وڑیا وانے نہ ہو گئیں وہ یہ وعدہ سال کم چھ کم بلوچی سی اسکالرز کہتے ہیں پہلا ہم سال ایڈمیشن با اور بلوچی اکیڈمی سال ایک سے 35 کتاب چاپ گئے شیابید سید ہاشمی ریفرنس لائبریری بھی سید ہاشمی اکیڈمی بھی استین بھی دیگے ادارہ استا اہم کچ کہتے ہیں اگر 100 شست ابتاد کتاب سالی چاپ یہ سلسلہ ہم آگا 948 ریڈیو بندہ تا بزوری اور ادھے کہتے ہیں خیر محمد ندوی ابتدائی کارانی پس منظرہ تمنی اللہ بلوچی شرع وڑیا رتوب کرنے گئے جی سنگت ننچوش کے ما وتی چاگرد چاریں وتی زندمانہ چاریں ما بلوچا ہما کے میں ہمسائے گاں آئینی زندمان کدہ بلوچ دیم روی نہ کرتک دیما نہ شتک تو امی حسابہ چشکے میں زندمان و چاگرد امی وڑا میں زبان ہوں ہستے ہیں تو بلوچی زبانہ میں ہمسائیگی زبانہ نی نسبت تھا یا ہمسائیگی زبانہ چکس ہمگام گندے ہاں ہمگامی آگما بلوچی سلسلہ بزرگیں تمنیالا آوڑا نہیں بلے 950 کا پت کے غومان دراغا مرچگی سفرہ بلوچہ باز اشتاتیا وہ گشادی اگو یک سفری دو بیتا یک مثالی منتر یہ وسط ہے
کہ نوز اجدسد و اشتاد دعا وحدی پنجاب یونیورسٹی جون کنک بھی تھا پنجاب پنچمی یونیورسٹی بلے اشتاد دعا پورے بلوچستان کوئٹہ تہا یک ہائی اسکول جون کنک بھی کیا یہ سنڈے من ہائی اسکول بشکتی یعنی اودا پنچمی یونیورسٹی ہمیں سالہ جوڑ کنک بھی میں کہہ رہا حولی ہائی اسکول جوڑ کنک یہ پس منظر کا بیچارے بلوچیا نبشتے کے باقاعدہ بنداتے یا 950 یک کا چلو ساری بلوچ کے را نبشتہ وانندے رسم و رواج یا ربیت موجود نے نو جی آدھگے قومن چکے سندھی کے اس نے ہما زمانہ کا کہ ہندوستان انگریز کہاں آئیے یک صدی یا پد کے سے سندھی زبانہ را دیمروی دیکھ بھی یہ بابتا ساری وستگی آکم ببام برٹش حکمران یا نوکے بلوچ آکم ببام آئیے تشیں حوصلہ افزائیں دل بڑی والا کامگی جی نظر تک چرائیا بلوچی کسی اندگے زبانہ نہیں بڑا دیمروی کو دیکھا بلے اس کے باوجود دے ادارہ بودتگاں لاتے شخصیت بودتگاں آہانی پشتاں کا یا آہانی پشترہ ماغا بچارے تما گندے بلوچی ہوتی گام سست نکو تگاں 950 پد بلوچی ناول فیلڈ بھی شارٹ اسٹوری فیلڈ بھی زبان زانتی فیلڈ بھی کم و گیش منی اللہ ادیا تک بلوچا ہوتی گیگان کو تھا بلیشی تہا کس نے مائیں سربتبا کہ بلوچی لفظاں کے تہا شاعری ہما پیڑی کہ ما گوشت کنیں کہ چا پنجابی زبان بھی پشتو زبان بھی سندھی زبان بھی یا سرائکی زبان بھی آہن چے ایچ وڑا پدانے البتہ نوشتہ باقی کے تہر و بہرہ آنی تو کا منی آلا بلوچی زبان نسبتاً کم و کمزور تریا یہ وجہ ہے کہ بلوچی کم و رنترا بنا بتا بلے اشیا باوجود منتر اشیا مثال بھی ہے کہ ہمارا یونیورسٹی ایک سنگتی استا آپدا کینسر مرضا کشتگا دانیال طریف صاحب کس نے اردو آئیدہ ٹیچر آئیے مدام گومائی ذکر کتگا کہ ماں حیرانا کہ مکرانا مجبور تربتا کہ نوجوان کہاں آنی کر رہا لیٹریچر کے ہمیں سمجھ بود یا ہمیں سنچ بود استے ہیں اب میں کر رہا ای بلٹر دعائیں بلوچستانہ کے مردم کہاں چراہاں چھ زیادہ تری ایون اما کے بیسک اردو وانوں کے مردمہ اردو اما لینگویج کے لوگا استعمال کرنا ماتی زبان آہانی ہم سنچ بود آہانی کچا نہیں تا مار پتہ یہ پروگرامی کہ باقاعدہ کہ باید بلوچیت ہر چیز نوشتہ کرنا ہوگا اردو ترجمہ بھی ٹرانسلیٹ بھی تاکہ اردو نوشتہ کنوں کی مردم یا دری زبان کا چیز استا آپ بیزانا کہ بلوچی چومنی مڈی نوشتہ مطلب آئی گوشے کے مقصد ہے کہ بلوچی یہ وعدہ پاکستان باقی دیگے زبانان چی بہترین لٹریچر کریٹ کرنے گئے وہ ہمیں پس منظرہ ماں کسی کتاب دانش سید کہ سید آشمی سستگی دستوں یا ایفورزم ہے کہ اچھی فاما ماں اردو ٹرانسلیٹ کرتے گئے بیسکلی ہماری منائی گائیڈ کرتے گئے کہ بعد یہ چیز کسی ٹرانسلیٹ ببا تاکہ اودا بستر شہرہ منا گیا بستر شہرہ نشتگی اچھی کے ادیب و دانشورہ سرپت ببا کہ بلوچیہ چھ لیکک گو گئے اور بلوچیہ ہرچی کے لیکک گو گئے چرائیہ چھ پدانا ہمیشہ سر باقاعدہ ماں لاتی نشستہ زمانہ کا کتا گا بلے چونکہ بہتا امراداری برائی نہ کو اوقات ہوں بلے ماں ہوتی کتاب چاپیں تک اچھا ہمیں گپا یہ ثابت بھی کہ اگر اردو نسبتاً نہ کہ چونکہ ریاست زبان ہے اور ریاست آئیے پروموٹ کرنے کی ڈیوٹی آئیے واسطہ حربان زار سالے خاص ہو گئے یہ دیکھے زبان پنجابی بھی یا پشتو بھی سرائکی بھی یا میں کہہ رہا ایون براوی زبان کے موتی زبان ہے آ بھی ایشا منیالا بلوچی ہچ وڑا پدا نہیں بلوچی ودا یہ شارٹ اسٹوری بھی آئیے ناول بھی سفر نامہ بھی دعائیں ارچی کے حدبی لفظاں کی اصنافاں موجود ہیں نو یہ دیکھے گا پہ کہ ماہانہ کیٹیگریز وائز یا آنی کمپریٹیو اسٹڈی باقاعدہ پہ کہ کیا آئیدہ فی الحال مختصرین گلگدارہ شاید ممکن مبی بلے ماہانہ دیما ایک خود کنیو منی اللہ بلوچی شریں وڑیا دیما رہو گائیں یہ پشتو بھی پچھے پشتو کر رہا مملکتی بھی ہستے ہیں بلوچی کر رہا ملکی نہیں پدا بھی بلوچی آئیے شتریں وڑیا گیگان کرنے گئے ہمارا چیز میں کہہ رہا تھا پشتو ڈپارٹمنٹ مردم ہستن گومن ان دنیا آت کنا تا ہمارا باس برا گوشنا اکیڈمی بلوچی اکیڈمی پس منظرہ یا بلوچی ڈپارٹمنٹ پس منظرہ تا ہمارا گوشنا کہ شمع کار یا شمع محنت یا شمع کی ارچی کی لیٹریچر ہیں آہن گوشگی کہ یا قطعیہ تک بہترین ہمیشہ ماں یہ گوشت کنی کہ بلوچی شریں وڑیا گراہاں ہمگاہ میں پدا نہیں اگر دیما نہیں مطلب
ای دوره وتی دوره اما همسایگی ارچیکل لنگویج هستن و در زبان چاہیں چی کسی هم شاعری اچھی کمتر نہیں بلکہ گہتری. بلے سنگت یک چیزی استی کہ بلوچی اگا ما شاعری چاہ رہے ہیں ما بلوچی کلاسیکا چاہ رہے ہیں بلوچی کلاسک شاعری کے بوتا ہما اولی باہر کے شاعری بوتا آئی وتی یک چارو شبے نہیں بوتا آئی وتی یک رنگی بوتا وتی یک تاری بوتا. بلے مروچی ما گندے کہ بلوچی شاعری دری زبان یا دری شاعریاں چا سکا باز متاثر بوتا. شما امی اثر مندی بلوچی شاعری چون گندے؟ جی اثر مندی ظاہریں لاتے شرح انسان ناس بان کے بلوچی ماڈرن تہر کے استان شاعری تھا ظاہریں بلوچ حاکمی وتواجہیں مختاریں راجی دیکھے طبیعت تو دیکھے سلسلہ ہی وہاں چونکہ بلوچ انچے ریاستانی دکھائیں کہ آ ریاستانی ترجیحات بلوچ و بلوچی نہاں آ زبان بے وہاں کلچر بے وہاں دیکھے سلسلہ ہی بے وہاں شی ایک بدبختی ہوتا کہ ہر ریاستی یا ہر واجہ کہ جی گنتو مانگ کپتا آ وتی طبیعت وتی سلسلہ ہاں گنتو آرک لوٹی میں کہ رہا اردو معاملہ دیمات کا گاؤں چونکہ مردم اسکولاں کالجاں اردو اچھی متاثر ہوتا گا یا قدیہ تک کوشش ہی کنک ہوتا درمیانہ کسی ٹرینڈ بھی ہوتا کہ مردم اچھی ماڈرن شاید مگوشہ نہیں کہ دری تہرہ پرتی چونکہ سانیٹیں ہائیکویں غزلیں آزاد نظمیں یا دگے شاعری یا چونکہ شارٹ اسٹوری کیا میں وتی نہیں یا ناولیں میں وتی نہیں یہ سلسلہ کستے دیمات کگاں مردم نوکیں دور نوکیں سلسلانی گامگی جانگوں انگام وطرہ کرنے کے کوشش کتا بلے ہمیں درمیانہ بلوچی جندے کی شاعری تہر ہوتگاں آپ پشتا کبتگاں چونکہ زہرو کے صوتیں صفتیں مود کی پسند غزل تہا یا نظم تہا کہ ہمارا سلسلہ موجود ہیں بلوچ کلاسک شاعری وہ بیسکلی نظم تہا ہیں بلے جی نوکی ٹرینڈ بلوچی یہ آگاں کیا غزل آ رہا ہے جنگاں ہاں نظم نیمگا رہوگاں ہاں نوکی کے ارچی تہرات کگاں یا قطعہ تک بلوچی ہما کی کینوس ہیں لٹریچر لفظاں کے آئی ارہ گیش کتا بلے آئی نقصان یہ ہوتا کہ بلوچی جندے ارچی کے تہران ہاں کس نے آوڑا نرک کے تگاں البتہ غزل واسطہ یہ سلسلہ بھی کہ غزل بعض مردم گوشن کے چڑنات کا بلی منی جندے ذاتی اوپینینی یا گپ گنجائشی بھی مردم چی سر گپ خود کا غزل بلوچی جند تو کا ہست ہوتا و ہستے بلے چونکہ نظم میں آ زمانہ گا دور باری ہاں یہ کینوس مستر ہوتا و ہاں دور ضرورت ہم نظم میں بتگاں یعنی لاچائے بتگاں شعر ہے یا کہ بلوچ کلاسک شعر ہے پس منظر گپاں صاحبہ زمانہ گابتا ننی دوران چونکہ ناول جاگا شارٹ اسٹوری گفتا ہے شارٹ اسٹوری طبیعت نوکیں دورا گیشتر متعامل ڈولا غزل چونکہ مختصریں صنفی ہمیشہ بلوچیات کا بلے یہ نقصانات تریا ماں گپا سرپت ہوگا کہ بلوچی کے اوریجنل تہر بوتگاں آپ پاش کرتگاں بلے آ درمیانہ ہمیں درمیانہ میں کر رہا اس سن صدقہ کہ غلام حسین شوہاز وڑے مردم پیدا بوتگاں کہ آہاں منگوشاں بلوچی کلاسی کے نشات ثانی ہوتا ہے یک وڑی پدا کہتے ہیں ہم مردم کے غزل و بقول قاضی گا تو انگا اچھی نزان وانو مسکین گی وار لال بندے تا آہاں ای لال بندگ والا سلسلہ ہرا نزانہ کے کنسپٹ درک ہوتا کہ ای ہائی شہوری کوششی بھی کہ لال وتی خوبصورتی وتی سلسلہ ہے میں شہی واسطہ ہے پس منظر روشن کہ ایک زمانے کی بلوچ شاعرہ ایک باز جتا ہے کہ مارا مردم روشن کی شما نوکین تہرانی چیا دنبا کب تگے بلے بلوچ کہتے ہیں زی جنک بیباں یا تگی بیباں کہ آہاں وتی سرا کہتے ہیں دانش کی جتا مرچی شمپو جنا نو ٹیکنالوجی معاملات وتی جاگا بلے غلام حسین شواز وڑی مردم کسی دیمات کگا کہ آہاں یک بری پدا بلوچی کلاسی کا زندگ ہوتا وہ آخری عدہ تک غلام حسین شواز کے جنک بتگا گشک بتگا مشندانی پس منظر گشگاں تو مرد ٹرینڈ یا یہ ڈیولپ بتگا دو بھی میجر مجید وڑے مردم وہ پدا ہمیں پس منظر بازے مردم کوشش ہوتا کہ کلاسک رنگا نوشتہ بکنا چتو کا مارا جیار مولا باز اہمی نامی بلوچی کلاسک رنگا نوشتہ کنگا مراد سائرہ کو دو نوشتہ کتا تاشا دیا کی دو نظم دپا کپی بلیشے کہ ہما کے بلوچی زہرو کے تہریں یا صوت تہریں پشکپتگاں ای کہتے نو کے شاعر ای کارا نقاد خود کان کہ
شاعرانہ چوڑا کے اسٹیمولیٹ بکا سکین بدا کیا بلوچی ارچی کے کوہنے تارا ہنا پدا نوکے زندی بدا اور بلوچی نوکے شاعریتو کا ہنا انچے نام جاگئی بدا کہ بلوچی اما کے کوہنے تار کے چیر تر رتگاں غزل و نوکے آزاد لچے پس منظرہ ای اکبری پدا بیاں संगत तो गुशगा कि हम तार के अस्ता नूक कनक बेबान तो नूकी रंगिया अच्छी रंगिया के अनुगी दुनिया आया अनुगी में चागिर दाएं कबूल बिका drawing में किर्रा अमा तहरत कगा क्या फ्रांसीसी च इंग्लिश चूंकि इंग्लिश में वाजब उतना इधर एक जी जमाना की यहाँ के अल्ताफ हुसैन आली मोहम्मद हुसैन आजाद उतगे बाजें शायर उतगा हाँ ना शहूरी सूरत फरमाता कि हमें चीज़ा उर्दू को उर्दू तो का इतना उतना उर्दू वतारा हाँ जी मजबूर उतगा उर्दू वाला कि हमें तहारा डेवलप बिकना ताकि आहानी जुबान है तो का चीज़ी पैदा भी बदबख्ती जी इतना के पता हमें उर्दू वाला में वाजब उतगा जी वाजहानी चीज के इस्तेमाल पद एडाप्ट को तक इसी पुछदरा के मैं बेचारे जापान है चीन है या दिगे बाज है दुनिया है या लातीनी अमेरिका है मुल्क आहानी वती तार वती सिलसिला शायरी है तू का और नस्र तू का रेदा के तू का दोई मौजूद आ वती कने मौजूद का इचोड़ा पदा ना हमें डोला बलूचू पदा बुत कुत ना का ये सिर्फ अल्लाह ते सियासी एहसास कमतरी मगुश्ती संगत अंचुश के तो गप्पा थे कि मकतबा दुरखानी है तो नाम गिब तो खैर मोहम्मद नेदुए नाम गिब मतलब चरी गप्पा में जाहिर बीत के मरूची अगा बलूची मारा खुजामू रंगा दस्त कप्ता आइए वजह हमेशी के मैं मारा पीसर इदारा बुतगा या मर्दम बुतगा आया बलूची ज़ुबान सरकार कुर्ता अच्छी का खुर्त कुर्ता पता नहीं कि अच्छी के बूता है दिमे नस्लारा दाता वजह मरूची हमी के में अस्ता एकेडमीज या अदारा अस्ता आईनी किरदा शुमा चुंगिंदे बलूची ज़ुबान दीम रवियात मंडेला बाज जवानी केरदी वती वाक वसे सरा पीलो कनगा हाँ बलूची जी डिपार्टमेंट भी बलूचिस्तान यूनिवर्सिटी या तुर्बत यूनिवर्सिटी भी देखे भले मामला बच्चा मैं किरा सवाल अमा वदा मांगिशी कि मैं बाजे संगत या बाजे दोजुआ एक गप्पा एकेडमिया या इदारा हाँ रियासत पस मंजर सोचा अगर हमें गप विशक बीबी कि इदारा या कसानी महदूदी पैमाने या बाज़ इदारानी के ज़रूर फंडूनी अगर लाते इदारा आस्था हानि के इंतहाई कसाने अदिया के स्ते ज़र्रे अगर आस्ते आप ही कासे जागिया सरफुती न करना भले इदारा किताब चाप का नगा इदारा व तरह दाश्ता इदारा हानि वती के स्ते बॉडी अस्ता ज़ुबान सरकारा हाँ पर्सनल बलूची डिपार्टमेंट हम उधर जरूरी बलूची डिपार्टमेंट साले शांसदा स्टूडेंट तो पैदा करना गए क्या रहा बलूची वाना बलूची एग्जाम या तैयारियां करना बलूची लिटरेचर ही लेखा बलूची लिटरेचर सरफत बा नुचे तो दे में लाते बलूची एकेडमी कारशिंग क्या ज्यादा तो डिक्शनरी शकुत बिका या एनसाइक्लोपीडिया इस सरकार कुत बिका देखे चार राइटर मुसन्निफ शायरा राई फैसिलिटेट कुत बिका क्या आनी किताबा बिचाती भले लाते अंचे मामला कि आ रियासती कारा क्या हना रियासत या हुकूमत ईयू का खुद खुद का मामला एकेडमी अनुसार हमा वद्दा या इदारा अनुसार किसी निजूरियानी के मर्दम चराना तवक्को करना कि अमा कारा के ईरान तहा रियासत का नगाए अमा कारा के हिंदुस्तान तहा रियासत का नगाए अमा कारा के इंग्लैंड तहा इंग्लैंड रियासत का नगाए आ लूटन के हमें डोला के दीम रवि उदा जुबान अनुसार हो गए बलूची एकेडमी भी या देगे इदारे भी हमें रवाज आंगू पर से मैं कह मिसाल कहा कि भाई इंग्लैंड तुका के इंचुकार बुओ गाए स्वीडन तुका इंचुकार बुओ गाए ईरान तुका इंचुकार बुओ गाए पिला इदारा पर से इंचुकार न का तमाम ये गुशक होती कि इदारा है वती वाकी इदारा रियासत हद्दा या पूरे मुमलिकत हद्दा कार खुद न का बाज़ डिमांड बेसिकली कि मैं दानिशवरानी में शायरानी में अदीबानी अस्ता आ रियासती इदारा फर्स्ट कहते मंत्र एक मिसाल ही दिया मैं कह रहा बलूची एकेडमी अक्सर मर्दों में कहा कि भाई बलूच शायर की बीमारा बलूची एकेडमी यहाँ इलाज करता तो ये इंतहाई मनी हिसाबा इंतहाई गलत सवाल पर कि एकेडमी अव्वल वो आगे इलाज बिलगी तो अव्वली वो वहाँ बीमारी मर्द में गुड़ा अव्वली इलाज मनी का दो में मनी के बीमार बाज बा सख्त बाज बनू असल डिमांड गलत को जब हो गए खुर्शीद साहब ये डिमांड एकेडमी आयर सपोर्ट का
एकेडमी मां बतौर वाइस चेयरमैन आई सपोर्ट करना कि भाई डिमांड को रियासत कनेक्ट बीबी के बलूच चर्ची शायर व अदीब हसन रियासत बाद आनी इलाज ज़ेमा बुजुर्गी को दुनिया हा हर बीमारी है इलाज ज़ेमा रियासत गोनी शुमार शर्र मुल्क निश्त के जाने वो ताना शायर है ना हर के शेरी आई अवली हक के रियासत आई इलाज बेका जी हाँ। मैं बड़े मुल्कान के उदा हर शेर ये इलाजा के रियासत खुद न कम से कम मर्दों एहतजाजी बिकना कुकारी बिकना कि यार शायर हदीबा नहीं कम से कम इलाजा और रियासत बिका नु भले हमें हदीब हमें शायर डिमांड बलूची एकेडमी है कि बलूची एकेडमी यार बलूची एकेडमी चलो माई गुश्त करने के 1 करोड़ कलदार ये सालाना बजट है नु अगर तो आगा खान वड़े यूनिवर्सिटी है एक मर्द में इलाज कने तो आइए किसी एक मर्द में इलाज अगर कैंसर एक मरीज है और 1 करोड़ वो बस नबी तो ये टोटल रियासती डिमांड ही के इदारा यार कनेक्ट हुआ गए अगर ये डोली चीजें तो बिगी शीन है मनी अलग कसाने वाकिया अंचे रियासती ये तुका के उदा कौमी जुबानाना इलाकाई जुबान गुशक भी या उदय गुशक भी कि सिर्फ उर्दू तरक्की ही मुल्क के दीन रंगी की ये डोले मुमलिकती तहार ये इदारा अगर कारा मनी अलग सकबस कारा यूनिवर्सिटी डिपार्टमेंट बिबा कसाने कसाने लाइब्रेरी बिबा कसाने कसारे पंचूरे तुर्बते ग्वादरे इदारा बिबा या क्वेटा किसने बलूची बलूचानी मस्करे इदारा बलूची एकेडमी बिबी और वती वास वाक तहा मनियाला वती कारण कनगा भले ये फर्क सिर्फ गिशी लगी कि बाजें कार रियासतें आ एकेडमी यानी या किसने जुबान हो लफ्जां की गलो इदारा नहीं नहा ये सिर्फ वशनियात की बुनियादा गुशक भी किया री कारा बागने बलूची एकेडमी बिका या बिका गो के हम गिश्तरी मर्द ममा का सरपदा के कार्य कनो के सिर्फ महलू कर पीने गया था संगत तो बलूचिस्तान यूनिवर्सिटी या बलूची डिपार्टमेंट यक प्रोफेसर है ओ पद तो वत बलूची एकेडमी है वाइस चेयरमैन है नु मारा चतो ही जो स्तम कनगी के शुमा चूने गामगी जुर तक के बलूची गाबूदी और शर्रिय वास्ता तीसरा गो के एकेडमी अर्ची के वसाइला महदूदा तो बलूची डिपार्टमेंट के नाम अगर गए मंचू के बलूची डिपार्टमेंट अथॉरिटी ना कि मां इसरा गप्पे कोतवे के ना बतौर लेक्चरर माक्षम बलूची डिपार्टमेंट के बलूचिस्तान यूनिवर्सिटी के आऊं होती किरदा अदा कनगाए आईए एमफिल स्टूडेंट पीएचडी स्टूडेंट बलूची एकेडमी डिपार्टमेंट वती रिसर्च जर्नली हंकी ने नामा साल सरा चाप कंती बलूची डिपार्टमेंट कम से कम 5 कच्चा किताब चाप कुता मनी आला अगर मां बलूची यूनिवर्सिटी के डिपार्टमेंट बेचारा आहन को पैलोले किरदो रोली ने बलूची डिपार्टमेंट 4-5 सेमिनार कुता और यके 2 किताब भी चाप इंतगा उधर किसने बलूची डिपार्टमेंट का सालाना प्रोग्राम लेक्चर प्रोग्राम में डरना शायरी अदीबी के आगदाए लुटैनक बा ये सिलसिला बलूची नोकी के चेयरमैन साहब का आइए किसने कोशिश करता कि लोग माउद हम राबंद कमेटी शर्ब के ने बलूची राबंद सरकार बेकनी ये चीज बोगा मंचो के इधर नुमाइंदगी करना बलूची एकेडमी है जब बलूची एकेडमी है बाबता किसने बाजें गामगी गुत्तगा महदूदी वसाइला पर्चे के मंत्र सारिया गो के लाहती मामला रियासतियां वो रियासत मामला किसने बलूची एकेडमी आड़ोले वाकिनी नंग के तनिया तुशी अख्तर मेंगल साहब गवर्नमेंट ऑफ पद किया ये बलूची एकेडमी वास्ता फंड या उली चक्रा जनरेट कुता और दोमी ये माड़ी बनाया था जो कुता पदा वाजा असलम रईसानी साहब शर्रें किसने अमाउंट दाता गो बलूची एकेडमी आतरा बलूची एकेडमी एक होता के बलूची के डिक्शनरी होता हा आयारा जो होता पदा अमी डिक्शनरी यारा इंग्लिश वर्जन दाता इसी आबेद रहबंद में कमेटी अस्ता में पब्लिशिंग के कमेटी अस्ता के मां इसी सरकार आए दोमी मां के इसने 2 फॉन्ट जोड़ कुता खास क्योंकि टेक्नोलॉजी है दौर है तो शुमा गुशगा माशमा टेक्नोलॉजी जरिए दिन पर दिन माने आई सर या को 2 सॉफ्टवेयर जोड़ कुता फॉन्ट जोड़ कुता बलूची डिक्शनरी ऑनलाइन बुक जोड़ कुतगा वानु बलूची एकेडमी सदा ची कोर्स किसी किताब वती वेबसाइट दातगा के ऑनलाइन आहा वन कुत कने चदो मस्त्री प्रोजेक्ट ही वादा के मेकरा आगा पर से मेकरा प्रोजेक्ट अस्ता मकात कनक लूटे भले म पता तरगु के लाती मामला रियासतियां
بلوچستان انسائکلوپیڈیا سرا کے استعمال کر رہا بلوچستانی کا آگے نام ہے آئی سرا کے ماں کے ہما پروپوزل جو خدا آئی سرا 5 کروڑ روپیہ کے استعمال خرچ آگا ہے ابتدائی سطح آگا ما حولی آئی جیل دا چاپ لکنی بلوچی اکیڈمی ہم مردوں کی گپا ہو جانا آپ 2 گپے سرا کے ادارہ کروڑا زار گرا گا ہاں 1 کروڑی چلو گرا گا ہیں بلے آئیے صرف بلوچستانی کا معاملہ آئی ارا 5 کروڑ ابتدائی ضرورت ہے کہ آئیے گرا نہیں تھا جو ریاست یا حکومت تہا بلوچستان پروویژنل گورنمنٹ بھی یا فیڈرل گورنمنٹ ایڈولے رابطہ ہے ایڈولے دلی کے لیے ایڈولے خواہشیں حکومت کرنے کے معاملہ مدد تعاونی مدد کی دکھا اس سلسلہ کمپرس حکومت کا ہما مردم کیا نہیں آئینے تو کما پارٹیاں نہیں اصلی کیا بلوچی زبان ہے دیم روی بلوچی لفظاں کے دیم روی واسطہ کار بکنا بلے آہاں چوشیں کہ اس نے مدد تو تعاونی بلوچی اکیڈمی مدد تو حکومت کی ناکو تک گو کے پروپوزل ما ترا ایک شگان کہ ما فائنانس منسٹر داتگا ما ایڈوکیشن منسٹر داتگا ما وزیر اعلیٰ داتگا ما سوشل ویلفیئر منسٹر داتگا کہ اسی بارہ ہمارا حکومت کنک دی انو میں کرا دو رہا اکیڈمی آف لیٹرز دے چیئرمین وجہ یوسف خشک صاحبت کا ما آئیے گوما ترندی زبانی منتر گوشگان کہ ما گفت ہوتا کہ بھئی اکیڈمی آف لیٹرز کیسے بلوچی رچی دیے گئے بلوچی زبان رچی دیے گئے ما ہمیں پروپوزل آئیے دیما یہ کتنے کی شان سر گوما مدد تو کمک بکنے مارا بیائے ماں کس نے انسائکلوپیڈیا ہے خاص معاملہ کس نے گوما مدد بکنے اس سلسلہ بلوچی اکیڈمی یہ ہوتی گام گیجاں زورگائیں بلے بدوار چی گوشاں وشنیت کرچی گوشاں بلے ماں گوشاں کہ 1 کروڑ روپیہ کے مارا رسگائیں بکولے بلوچستان اکیڈمی والا ہے چکے گوما گپی جاتے کہ اسی مارا الزام جنک کہ شمارا 5 لاکھ روپیہ مثال رسی شما 6 گنگا ہے تو آپ شگا تھا کہ میں 5 لاکھ روپیہ صرف میں چپراسی اور میں مہمان کے کہاں میں چاہاں رہا ہمیشہ کس سے پورا نوا سنگت انچوش کے مزبان اوتی چاریں مارا کنیگتا شر رہبندی دست نکبتا ما اڈاپٹ نکرتے ایک رہبندی کے بلوچی ارکجا نوشتہ کنک بھی ہما رہبندہ نوشتہ کنک بھی انچوش گمان بھی کہ پیسرا کم و گیشتر کار بوتا بلوچی رہبندو لکوڑے سرا بلے انو گیں کہ شما بلوچی اکیڈمی و بلوچستان یونیورسٹی گو شما امگرنچیں شما انو گیں زبان زانتانی کردہ پا بلوچی چون گندے یہ خورشید صاحب اگر مسرپت سوال ہے 2 حصہ یکی منی والا تو کچھ لوٹ گئے تھے کہ یہ نوکر رہبند معاملہ بلوچی اکیڈمی چیکنے گئے بلوچی اکیڈمی باقاعدہ رہبند کمیٹی ہستے بلکہ 2 کمیٹی صورت ماہوں کار کرتا وانگا میں ہستے یکی رومن رسم کرتے یکی حربک رسم کرتے ما عربک رسم کرتے سرا باز کار کرتا گوستگی 6 سالہ میں کسی کمیٹی خاص کر ابتان عمر صاحب تعاون و مدد تک کیا یہ میں کمپیوٹنگ اچھی کے سسٹم ہوتا ہماری سنبھالے تھا اس سلسلہ کے استعمال پروگرام ہوتا ما یک چیزی ما قانون سے کہ نو بلوچی کے رہبند یا رسموں کرتے گشینگے کے معاملہ ہیں ایشو نہاں ایشو آنچے گیشتر کستے ہمیں گپ و خبرانی سرا دیما برک ہوتا فیصلہ نہ ہوتا ما نو بلوچی اکیڈمی یہ چیزا را مارے تھا کہ گپ خبر کستے سبا دشتیری صاحب بلوچی زبان عاقبت وغیر تک اس بہارے کستے بلوچی زبان لکوڑا تا بیائیں مختلف مردمہ ہزارہ مضمون جمع کتا نوشتہ کتا اس طرح ہمیں کہ بلوچی زبان آرہ رسم و قتنی حملہ شرنی بلوچی اکیڈمی فیصلہ کتا ما 6 سال کی ساری طرف شگا تھا کہ اندہ ما خوش کتا کہ لاتے لفظ ما ٹائیں تھا آئی تک تقریباً 400-600 انچے لفظ ما جوڑ کتا کہ بلوچیہ کے اکیڈمی آج کتابی چھپی ہمیں اسٹائلہ یکے ترتیبہ و یکے رہبندہ چاپک بگم 2 ماہ کس نے کمیٹی بناتے یک 2 میٹنگ میں کراچی ہوتا یک 2 میٹنگ میں توربتہ ہوتا لاہتے میٹنگ میں ہمیں اکیڈمی ہوتا چلو ساری ہم کس نے بلوچی اکیڈمی رسم کرتے سرا ایک کانفرنس بھی ہوتا بلے نوکے سلسلہ کہ ماں وجہ ڈاکٹر نصیر دشتی صاحب ہے کماشیا کے نوکی کمیٹی ماں ہوتا اسی سرا ماں باز پیش رفت ہوتا ہمیں زودتا ماں ہوتی کس نے ہمارا سید رباندارا عربک رسم کرتے بچگاں آئی ارہ موڈیفائی ہوتا ہے شر شکلی دیا کے کوشش کو تھا اسی طرح میں زپیری ہم میٹنگ ہوتگان تو ماں ارچی ادا کستے میں ٹی وی ہستے ہیں آشی سرکار کا
ahana pada waja Dr. Nasib Dashti साहब के इंग्लैंड आए लंदन माइसर रादियां इम एक कोऑर्डिनेशन इसरे कारी बुगे यकुम नवंबर में जनरल बॉडी बुगे इंशाल्लाह माई मसवदा करची शिसर मकार पुतर बंदे दीमरवी यात्रा या एक शेप की मा यरदा था मा ओके जनरल बॉडी इंशाल्लाह इशरा पेश कने दोमी जुबान जानता नहीं तो किरदा गुशगाए मेकर جی اول ویشن کے بکوش مردمانی کشی زبان زان تو نہیں بدبختی شین کہ اما مردم کی زبان زانتا بلوچیا نہ زانا وہ کے بلوچیا زانا زبان زانتیا نہ زانا یہ دو جی ایشو میں کہہ رہا مسلسل موجود ہیں دومی میں کہہ رہا زبان زانتی ہے کہ اما بیسک معاملہ پرسا منتر ایک گپی سمپل گوشا میں کہہ رہا ہر زبان زانت کے گوشی کی یار شاعریہ کو زبان زانتا چکاریں ہمیشہ شاعرہ کو زبان زانتی کارنی اچھا ہمیں مردمانی جن کیستے شپرو پتہ لینا سیاد زروشا آشومی مثال دیا تو اشانہ تو کسی جوست بیکن کہ سیاد زروشا آشومی حوالی پجار و شاعری بوتا آہو جی شاعری بوتا رائٹری بوتا افسانہ نوشتہ کتا ناولی نوشتہ کتا وحدی کے افسانہ نوشتہ کنو کا تو در کنے شاعرہ در کنے شارٹ اسٹوریہ در کنے اتنا زبان زان چونکہ سائنٹیفک سائنسی علمی سمیشگا صرف اما مردما کے 15 روچی سرٹیفکیٹ کورس سی کوتا زبان زانتی ہے اما کس نے یہ ٹیکا بزوری اسی سلسلہ تو ایر گوشت کرنے کہ شاعر و سید ضرور شاشمی ہوتا امتری کارو ہما شاعرہ ہوتا تو چون شاعر ہم کشے چا زبان زانتی ہے دومی تو گوشے کہ سائنٹیفک علمی کجا علمہ منا بگوا سائنٹیفک نے ماں مرچی یہ گوشے کہ شاعریہ کے تو وانے نے آپ سائنٹیفک را بند دیا سائنس سے معنی ایک چیزیہ ترتیب و ایکسپیرینس و ترجمہ بنیادہ پریکٹیکلی کنا کو پیشدارا کو رہبان دیا توکا کنگی تو جی شاعریت تو حروز و وزن و سلسلان ضرور لفظانی ترکیبہ اہم ایک سائنسی رہبان دیا سیمی گپا منتر کم کی منانگے ایک منٹی پہ دے عائشہ کہ میں کہہ رہا ہمیں زبان زانت کے 15 روچی سرٹیفکیٹ کی دارا یا 2 ورکشاپ اٹینڈ کتا یا 2 منڈولے مرتمہ یہ ہوتی جاگے یا کس نے بلوچی زبان 4 روچا وانے تھا آمی سرپت بن کے ماں زبان 10 روچا کس نے کورسی کتا یا کورسی وانے تا گونڈوانا ہمیشہ ماں زبان زانت یا باقی کس نے زبان زانت نہ اولی ای وقت کس نے زبان زانتی ہے ہگیس تگا پیگا پا ثابت کن کہ زبان زانتی ہے چیچو دوری دومی زبان زانتانی مسئلہ یہ ہوتا کہ اب بغجائے زبان آ رہا ایک شیپ ایک چیزی دیا گیا آتے رہا ارکسی ہوتی ذاتی پجار مزے ایشوی ہوتا پرچہ کہ ماں جی آگا خورشید زبان زانتی ہے رہباندہ بیمان نگوڑ منی شناخت کو جی من کجا وہ طرح شوق نہ کہ رفیق کو زبان زانتی ہستی چمیشہ منی حولی ہے میں بھی کہ ماں خورشید معاملہ ممنہ وان سر تنقید بکنا وہاں بکنا پرچہ کہ خورشیدہ جوڑ کتے کہ رفیقی جوست نکو تھا تو ظاہر خورشید ہمیں وڑ کے ارچے رفیق کا جوڑ کتا اور رفیق کا بیمن نہیں گڑا خورشید شناختگار بھی تو جی خورشید مجبوری کہ ارچی رفیق کا کتا ہم امن نہیں آنسر تنقید بکا ہمیں وجہاتا مرچی پنجا اور باری چیزوں ساہلے ببخش آپ اس طرح میں زبانہ رہبندی گفت نہ کتا منی علم جی من ہوتی جندے ذاتی اوپینین ہمیشہ میں بلوچی اکیڈمی بھی ہمیں رہبندہ روڑا ہے کہ نو مارا زبانہ رہ ایک شیپ ہی دیے گی زبان زانتانی ای شناخت پجار پشتا کپگی نہیں کہ یکی ارکس پرچہ کہ دا من نکشتا الار نہیں والا سلسلہ تنیا بھی بلوچیہ موجود دی تو منی کا پسرپت ہو گئے انچش کے سنگت ما در سے مطلب جیڑا جنجالانی نامہ گر گئے تھے نو شما بلوچستان اما صوبہ سرکار کے ہستیں آئی ہے شما کردہ چون گندے بلوچی زبان دیم روی آترا چیئر کہ سرکار صوبہ سرکار ہوں بعض چیز کرت کا زبان دیما برگے آترا بلیشن کی جو مطمئن کن نہیں دل بڑی کنو کی نہیں اور یہ مسئلہ ہے کہ صوبہ کیا حکومتی کے ہاں کہتے ہیں وفا کے پس منظرہ کے تو اگر ایک چیزی غور ہوتا بلوچستان کے سیاسی چپٹر ہیں مچارہ نہیں تا وفا کا کو بندوقی سندھ معاملہ ہوتیاں پنجاب معاملہ ہوتیاں بلوچستان کے سیاسی معاملات کہاں بے بخش کے بلوچستان ٹیکسٹ بک یا سلیبس ہوں چھ پنجاب یونیورسٹی و پنجاب کالجاں چی ضرورت بھی ہے شما غور کتا تو دا یہ سیاسی معاملات ہوں چمودا کہاں خورشید صاحب دو میشے کہ یہ دل بڑی کنو کی نہیں البتہ گورنمنٹ تا بری بری انچے وزیری انچے مردمی کے کیا سپورٹ کہاں کم و باز چونکہ بلوچی اکیڈمی ایک وستنی چکرہ کے 25 لاکھ روپیہ کس نے آئیے بجٹ اچھی کٹوتی کنیکٹ ہوتے گا گوڑا
صوبہ حکومتہ ای کٹوتی کتگا تیشی واسطہ مائی گشگات ہے کہ اگر آنی کرا قوم پرستی قوم دوستی و زبان دوستی کے معاملہ یہ استتا اولی بلوچی اکیڈمی کہ دنیا بلوچانی مستر ہدارہ بنجولے آئیے کہ اس نے حکومتہ بائدن زار مکاٹتے نا دومی آئیے کاٹگا پد میں ٹوٹل ادا کہ اچھی اکیڈمی کتگا براوی اکیڈمی کتا پشتو اکیڈمی کتا دراہاں کسے احتجاج کتا دومی بلوچستان اکیڈمی بھی سید ہاشمی اکیڈمی بھی سید ہاشمی ریفرنس لائبریری بھی عزت اکیڈمی بھی راسکوئی درساں کسے احتجاج کتا و احتجاج پد نو ظہور صاحب بوتا یا پتہ کہتے ہیں اسد اللہ صاحب بوتا چا بنجورا ہم کسانے کوشش یا پد میں بجٹ را واپس دیائیں گا دومی منتر یہ ہوشن کہ سرکار چونکہ ادا یک غلط فہمی ریاست نیمگا یا سرکار نیمگا موجود ہے کہ آج سرپت با کہ ہر زبان کہتے ہیں اردو ہے دشمنی حالانکہ یہ ورڈ نہیں دنیا کہتے ہیں باقی زبان ادا کہتے ہیں بلوچی بلوچستان مستری زبان ہے بلے ہمیں زبان پجیا براوی بھی زندگی فارسی بھی ادا زندگی ادا پشتو بھی زندگی اگر اردو پجی کا دعائیں زبان آنا دیمروی دیگ بھی ریاستی سطح تا اردو آجا ایچ مشکلی نہیں بدبختی اسی کہ زبانہ ایچ پر دشمنی نبوتا و نہ ترسی ہستے تھی بیسکلی واجکارانی جند ذاتی اما انٹرسٹ ہاں کیا زبانانی سرا یا کلچرانی سرا لڑن تھی وہ اگر یہ رویہ کم بکنا منی اللہ اردو ہم گیشتے ترقی کو کام بلے چونکہ ریاست لوٹی کہ بھئی ادا یہ قومی تشخصی بنیادہ ریاستی قومی تشخص بنیادہ ریاست جند غلط فہمی شکاریں یا یہ دانشوری غلط فہمی شکاراں کہ دیکھ اس نے باقی زبان آگا تو من نے گوڑا تئی اردو کمزور بھی وہ کہ اردو زیادہ زیادہ 400 سال زبان ہے بلوچی کیا 6,000 سال زبان ہے ہائی ارہ کہتے ہیں جہل جنک لوٹا یا ہندگی زبانہ جل جنک لوٹا یہ صحابہ کہتے ہیں بلوچی تنہ بلوچی نہیں سندھی بھی ایون پنجابی بھی سرائکی بھی براوی بھی دران زبانہ جو ماتوی سلوکی کا ہمیں ترس سے پوچھتا کہ شاید ایشانی ردوم اردو ارہ کمزور کا یہ غلط فہمی منی الگا میں پروجنل گورنمنٹ بھی بلوچی اکیڈمی واسطہ زہمی جان نہ جان زبان واسطہ کے زہمی جان نہ جان اگر ہمیں گا پر وفا کرا کنوے بکا صوبہ حکومت کہ دے بلوچی بھی دے براوی بھی یا دیگه زبان بما ایشانی ردوم ایشانی دیمروی پا وفاقی زبانہ یا پا اردو زبانہ ایچ وڑی ترسینی ای وقت بلائیں کامیابی بھی پا بلوچ و پا بلوچستانہ بلے صوبہ حکومت چونکہ منتر ساریہ ہو کہ دے میں سلیبس بھی وفاقہ کے چمیشے گا میں باقی چیزوں چمانگو کہاں ایدے تنیت چوشی حکومتی نیت کا اختر مینگل صاحب ہے اور نوا اکبر خان بوکی صاحب ہے کہ وزیر اعلیٰ بتا چوشی حکومتی نیت کا کیا راستے گپ پہ وفا کا گوشت بگا یا وفا کے گپ پہ آرہ انکار خود بگا انوی نو کے مثال کے اس نے ملک توکا کے جزیرہانی ہوتا سندہ باقاعدہ احتجاج کو تیشی سرا بلے میں گورنمنٹ خاموش ہوتا ہے اچھنا مشتری ہمیں معاملہ یہ زبان ہے استا یہ وجہ اسی کہ بدل ضرورت ہے حکومت ಸಂಗತ್ ಅಂಚುಷ್ಕಿತ್ತು ಜುಬಾನ್ ಹೆಸರು ಗಪ್ಪಾಯ್ತೆ ಅನ್ನುಮ ಗಿಂದಿಕೆ ಟೆಕ್ನಾಲಜಿ ದೋರೆ ಓ ಟೆಕ್ನಾಲಜಿ ದೋರ ಅಮಿ ವಡಿಂ के गंडू गो मोबाइल कार्टून रुदगाया मजन बुगाया ओ मैं कमुतु दीम तरह गाय टीनेज स्कूल रहा या के कॉलेज रहा पता अमा छांटी बा या के फिल्टर बुआ बा कसी बलुचिस्तान यूनिवर्सिटी के बलुची निमगा के ओके ने वने नु ई कारवारी दौरा ई टेक्नोलॉजी दौरा बलूची वतार छु रखित कुतकंत टेक्नोलॉजी ही बलूची रखें का परचा के माँ बाज़ें चीज़ां किसने चौवता सोचे फिक्र कने ना बलूच वो हमें टेक्नोलॉजी एहदा जिंदगी बुतगी एक राज है फर्ज का मंत्र सारी है वो कि अगर टेक्नोलॉजी ही बदौलत है कि बलूची एकेडमिया वती दुए डिक्शनरी सॉफ्टवेयर जोड़ को था अगर टेक्नोलॉजी ममती सॉफ्टवेयर जोड़ न होता दो भी बलूची है वती वेबसाइट ही जोड़ को था सेमी कहते हैं बलूची एकेडमी बाज़ें अच्छी मर्तमा के जूम में सरा ऑनलाइन क्लासेस या देखे बाज़ें चीज़ां करना हमें चीज़ के इंदगे राजाना दस्तियाबा अब बलूचियां दस्तियाबा को आस्तन
دومی ٹیکنالوجی کے طور سے آتانا بلوچی اگو نہیں دنیا کستے گیشترے زبان اگو ہستے بلے ہمیں کہ انگریزی روشن تھی کہ ہمیں قرض سے ہمیں بلیسنگ بھی ہستے تو انہوں شیئر چو یوز کرنے چو استعمال کرنے چو کارمرز کرنے یہ چیز پرسے تو بلو تو کسی کیا ٹیب استعمال کرنے گا یا لیپ ٹاپ اگوانڈو استعمال کرنے گا یا موبائل استعمال کرنے گا بھلے ٹیکنالوجی تر یہ سہولیت ہوں داتا کہ تو ہمیں لیپ ٹاپ تو کا یا ہمیں موبائل تو کا وہ سافٹ ویئر ماں خود کریں ہمیں کارٹون گونڈو ہندی چار گائیں باندھا بلوچ کے استے جی پروڈکشن مرچم بوگا ہاں فلم جوڑ بوگا ہاں ہمیشہ باندھا کستے ہیں کنچی ٹیم بھی در کے بلوچی اکیڈمی نہیں مگا بود کا یا آزاد فرم شہر خود کا یا دگی انچی شوکیا مردمی کیا ایک رزار بھی اب بلوچی کارٹون جوڑ خود کا ہمودہ کے ہندی کارٹون ہمودہ کے انگلش کے استے کریکٹر آنا بلوچیائز خود خود کا بلوچی نہیں مگا آرٹ خود خود کن تھی جو یہ سلسلہ کے استے ماں گوشت کریں کہ بلوچی ارچی کے سلسلہ ہاں ٹیکنالوجی تو کا اتکت کت کھنا دومی پتہ مشینی ایجے لاتے دگے فائدہ ہاں خورشید صاحب کہ تی زبانہ گیشتر میرا گا نیلی ماں زی کے استے ترسا ہوتے گے کہ میں چیز کجا رہا ہوں بلے مرچی مشین تی بازیں چیزاں نو کریٹ کا کہ نو کے انسانی کے سائبر کے معاملہ معاشمہ گپ کننے تا نو کے آرٹیفیشل کے انٹیلیجنسی اب بھوت کا تی بازیں انچے بس ماں گوشن کے بھی بلوچے اوکل کارڈ فیا گوشت نہ کا یا خیا گوشت نہ کا بود کا باندھا میں مشین ٹیکنالوجی مارا بوشی کی یار بلوچا گوشت کت کتا یا میں ویسٹرن کے بلوچستان ہے آئیے مردمائیں سرپت کت بکا ہمیں ٹیکنالوجی کت کا کہ بھئی یہ کہ فی خائی تو ضرورت گا یہ بلوچی ہے نا اسی ہمارا ہوتا کر دو میں بلوچی اکیڈمی جندے کے کتاب پی ڈی ایف آت کا تائی بہترین سلسلہ یہ ہوتا شروع ہو گئے وہ ہمیں ٹیکنالوجی کے انگلش استعمال کرنے گئے مرتی مرچو تو تائلینڈا نشتہ گئے دگیا کی انگلینڈا نشتہ دگیا کی کینیڈا نشتہ دگیا کی فرانس نشتہ معاشمہ کسی آن لائن گپ رپا آنے یہ بلوچی فائدہ دیے گنے یہ فائدہ ہم ماہوں کرے گا ٹیکنالوجی ہے نا دومی حسابت دیکھیں سلسلہ ہے کہ ماں ترساری ہو کہ میں زبان ذاتا نہیں ہوں مزہ نہیں گل لئی کیا مدام زبان وانا فیس بک ای گپا جنا بلے زبان دارگے تو کا مستری کی طاقتیں یا پولیٹیکل طاقتیں آتی معاشی طاقتیں منی زبان ذات تو یہ گپے جنتا سرپد نہیں تو کدی زبان ذات کے دپا عشق ہوتا کہ بلوچارا کس نے زبان بچے نگے آترا کس نے پولیٹیکل سورنٹی یہ ضرورت ہے ایرا معاشی کس نے اقتدار بنزہ یہ ضرورت ہے تاو انگلش کے ترقی کو تا صرف یہ واسطہ نا کہ انگلش شرع زبان ہی ہوتا انگلش ہے یہ واسطہ ترقی کو تا کہ انگلش اما مردمانی زبان ہوتا کہ آمان انڈسٹریل ریولوشن آورتا انگلش ہمیں واسطہ ترقی کو تا انگلش اما مردمانی زبان ہوتا کہ آہاں اکانومیکل ریفارمز آورتا انگلش ہمیں واسطہ ترقی کو تا کہ دنیا ہر چیز کے بینکنگ سسٹم جوڑ ہوتا بینکنگ سسٹم میں افتتاح انڈسٹریل ریولوشن پر انگلینڈا کے بنا ہوتا تا روچ مرچی بینکنگ سیکٹر دعائیں معاملہ ہمانیاں تب بلوچ کے رب تو ہمیں زبان جانتا جز بھی کہ طرف معاشی واق نہ بھی سیاسی واق نہ بھی سماجی واق نہ بھی کلچرل واق نہ بھی تو پا زبان اسکولہ نہیں صرف 4 پرائمری کتاب جوڑ کرنے گا تو زبانہ داشت کریں تو اولی وہ معاملہ کس نے سیاسی کے چرائیہ مستر معاملہ معاشی کے تو دوئے نہ پشکپت گے وہ یہ دوئے نہ پشکپ کا پت تو کائے ٹیکنالوجی الزام نے یا دیکھے کس نے سلسلہ یار گوشے کہ یار پہلا مردم جو بلوچی اکیڈمی کے کتاب چاپ کا پرچہ سیمینار نہ کہ چلوچے زبان پوچھتا رہو گئے بھئی بلوچی اکیڈمی سالے 365 روچہ کانفرنس بھی کام بلے تاوادی کے طرح سیاسی واقعی نبی تاوادی طرح معاشی واقعی مبی تاوادی مارکیٹنگ واقعی طرح مبی تی زبان انچو کے ہندگے زبانہ تی زبان حال ہما بھی ادا سوال ہمیں زبان زیادہ کدی کدی گھوم تو 2-4 کپا یہ بگن کہ بھی معاشی قوتی واقع گرگے سلسلہ چاہیے سیاسی واقع گرگے سلسلہ چاہیے معاشرتی واقع گرگے سلسلہ چاہیے زبانیں بھونزیا تو ہو دائیں انگریز بھی چین کے مرچی کیسے میں نے بلوچستان یونیورسٹی آئی ہے کس نے چینی لینگویج سینٹر جوڑ کو تھا چینی لینگویج سینٹر یہ واسطہ کہ چین مردمی خواہش ہوتا کہ میں نے زبان دار بھی چمشہ چینی سینٹر جوڑ کو تھا نہ وجہ چین ہے سی پے کی جوڑ کو تھا چین کس نے باندھ سردیں آپا سربوک لوٹی ایک خطہ واجہ بوک لوٹی وہ آئیے تو کا واجہ یہ واقوتی پیدا کو تھا آئیے مرچی دنیا کی نیم کس نے معاشی مارکیٹ وہ چینہ قبضہ کو تھا چین کیسے زیہو چینی بوتا پرچہ ماں تھا وانتا چین وہ منی ہم سائد بوتا ماں انگریزی پرچہ وانتا ماں کس نے فارسی پرچہ وانتا پرچہ چینی نہ وانتا مرچی چینہ کے وطی معاشی
economical या political base से जोड़ को था मैं मजबूर हूँ मनी नेम किसने scholarship युवा था बलूचिस्तान है ग्वादर कैंपस भी तुर्बत यूनिवर्सिटी भी बलूचिस्तान है गेस्टरे के scholarship कहाँ चीने कहाँ कोई परसा इंग्लैंड नरवे थे हवली वाजा वामा कुता सलामाबाद हमा ये गबरो चीना चियारा परसा चीना वती मार्केट जोड़ को था चीना वती सियासी वाक जोड़ को था वो बलूच तावत वाक मा भी टेक्नोलॉजी मनियाला बलाएंगे अपना टेक्नोलॉजी एक वुशंते दो दपी तलवार ना कि भाई जी इशियारा के तो ते जिंदा बोल रहे का तो दुश्मने कर देना बोल रहे खुद कने इनु तई यूज भले हमारे में टेक्नोलॉजी है तो ब्लेसिंग की जरूरत कने कि तई केरा सियासी माशी और समाजी वाक की भी मरूची के अर्ची में नगदकार अस्था बलूची ज़ुबान है हाँ वती जिम्मेवारियाँ ची अद्दा तक पीलो कुर्त खनगा हाँ मनियाला आज रोडोला के पीलो कनेक्ट बीबी आडोला पीलो कनेक्ट लबूता परचा के मैं किर्रा अमा के नगदकारा गिश्तर केस्तिन दरी अंचु के मैं तहरा मा मुतासरी मा नगदा भी मुतासरी मैं असनाफ चुके अंचु के डन्ना अतकगा मजने वाजाई बुतगा मैं नगद हम मजने वाजाई अंचु के जी मंत्रगु के भी इदा अंग्रेज के आके बुता इल्ताफ हुसैन आली वड़ी मर्दमू आहान दाश्तगा क्या ये अवली उर्दू के तनकीदी किताब मुकदमा शेर शायरी नादेना गुता व आयर अंग्रेजी लिटरेचर दिया गुता के बुजुर्ग निविष्टा वेकन तक के उर्दू वाला मवादी भी पता बदबख्ती इशे के मऊवती मनी वाजा चूके हमें गुता मां हमेशा कैसे लिटरेचर जोरता हो पदा बलूची अफेक्ट करने की कोशिश करता मैं नकते लाहती मर्दमा के अंतुका करीम दश्ती अताशाद वो दिगे एक दो से मर्दमन चे गुत कना कि हाँ नक बेकार तो परस ये साला मंत्र गुशा कि करीम दश्ती साहबा बलूची क्लासिकल बलूची जेमर और बलूची लिटरेचर शायरी भी आइए सरपदिया पद किसने होते आ गप जा बलूची शायरी है सरा ता अगर मिसाल यक्की दुक्की दा भले आइए बावजूद तो गिंदगा है क्या बलूची भोंजिया सरपदे हमारी सरा गप जा क्योंकि अताशाद सरा या आइए किसने किताबें में लफ्जा नुसद शस्त से आइए किताबें ता मन हमें समझा कि तो करीम दश्तिया वाने ता नोके अर्ची के नाक दे मकसी नामा नगेरा अंत तो द्रा उरा अचुशे किसने यहाँ नोके गप्पे करीम दश्तिया पद न जता अमा यक्के गप्पे के भी इस्तियारा भी अलामत भी भले एक अब जनक ने तो के इस्तियारा छू भी अलामत छू भी या हमेशा वती ट्रीटमेंट आई जिंदे के रचिए एक अब कनेक्ट नबता दोमी मई वस कुछ के नक्कादा वती जिम्मेवारी पूरा नकुता कि बलूची नक्काद वच माशरा ट्रेंडा मशहूर तरीन मुतासरीन बख्श मतलब सारी गप्पिया में कि मंगो ये अव्वली नकदे कार अगर नक्कादा कार्य करेगी बुतगा बुड़ा आयारा किसने हंचे नकदे ने रिश्ता बकुते हैं कि बलूची के वहने तहारो बाहर के आस्था बलूची शायरी है आया डेवलप खुद बुकुते ना बुड़ा मा मान्यता है कि वाकई नक्कादा किसने अकबरी पदा रेनिसेंस से आवतगा बलूची क्लासिक शायरी आरा अकबरी पदा जिंदगी क्लासिक मीन ये तहरानी के सिलसिला है आना जिंदग करने की कोशिश होता दोमी एक वत नक्का दिए किसने खोले कि आगुशी नक्का दे कार ही नहीं या नक्कार कार ही नहीं कि अर्ची बाजार गुशक भी या मार्केटा स्टूडेंट पेपर लिखक भी हमें चीजें किसने बेती पर कहता मंत्र एक गुश गप्पी गुशा हताशाद सरा कि भी अताशाद किसने बला शायरी तो अताशाद सरा उर्दू सकबाज नविश्ता करने को तो मनीला बलूची बलूचिस्तान यकी शायरी के उर्दू था ये था आयु वास्ता ये नविश्ता करने दोमी अताशा दमा मर्दमे कि तो हर मजलिसा शेरी जोक दारू की मर्दमानी बने आतर जरूर अताशा दे एक चीज ही गुशम शायरी दारन फिर अताशा दा किसी लफ्ज जोड़ करने का कमाल होता अताशा दे इस्तियारावती अताशा दे किसी पैराडॉक्स विचार अताशा दे आयरनिया विचार या अताशा दे किसी विट्टा विचार ये चीज हर चीज डिस्कस हुआ मन नकाद अमी चीजा एदा किसने पुशीदे केरा जरूरी नहीं उदा कंबर साहब केरा जरूरी नहीं उदा एफ्ता ने केरा जरूरी नहीं उदा दगिरी के केरा अमी चीजा लिखी हो पदम कहां के यार बेचार माता शाद शायरी सर चीची लिखी था नामे नकादार वो वजह ई वो बाजार द्राय मर्दम में गप्पा तो चीकुता नकादे हवली जिम्मेदारी शे कि आ अमा चीज के महलू के नजारा नहा आइए के बाजार हम राइटर डिस्कस कनगा नहा अमा मर्दुम के शायरी भी या नस्र भी आ नजारा न्या गए अमा ये तही चीजा
آئیے سینچ آئیے بودہ در بکا پبلکا پیش بداری و ثابت بکا کہ بھئی ای کیسے بہترین چیزی کہ محلوق ذہنہ نیت کے بیامہ شمار ای چیزیں پیش داری حیا بلوچی نکا تھا تنگی ای کت کتا پرس کا یکی کہ منیر مومن صاحب سرا گپی جان کہ منیر مومن شاعری جدیدیت دی یا تو ای کیسے ماہر گوشن کہ وہ واسطے 10 سالہ ریپیٹلی ڈسکس ہوگا کجا ادبی مجلسیں کجا ادبی دیوانے کے منیر مومن شاعری یا تاشاد شاعری سرا یا مبارک قاضی شاعری سرا یہ گپ نہ ہمیں گپا من پدا رہا لکھن کارا کے بجم بازار آنچو دپے سرا گپ کتا یا یک مضمون لکھے تا ماں ہمیں چیز کتابی شکلی آورتا گا دیما کتا گا بلے نوکیں گپ چی آورتا ہمیں تو کا تو آئی رب مطلب دشتی صاحب ہے کریم صاحب تو چاہ رہے ہمیں زمانہ گا عطا شاہ دارا کس نے بدورید کنیکٹ ہو گئے اودا کس نے سر شاعر و ملک الشورا نام گرک ہو گئے ہمیں زمانہ گا کریم دشتی صاحب کے عطا شاہ دارا پروٹیکٹ تھا عطا شاہ دارا داری عطا شاہ دارا دیما کاری کہ بھئی شما ای شاعریہ گوشے گئے بیا ایدہ ای شاعریہ بچارے آہانی دیما عطا شاہ دارا اوشتاری نہیں وہ آئیے رہا ڈیفینڈ کا اسی ہمان گوشان نگد بلے منی نوکی نکاد و ہمائیں کیا وہ یہ احساس کمتری ہیں کہ یار میں یہ گپا بیجیں باری پبلکی قبول کرنا کا کیونکہ یک مردمی ہی سن سے تو کہا ہے یہ علمی قابلیت چی بھی یہ نقدی قابلیت چی بھی یہ نقد قابلیت دارگے آترہ خورشید صاحب آئی تو یہ اعتماد ہوا بی کہ یار یہ شیطی رنگ شعر نے یا میں کہہ رہا نقد ہوئے ایرونوں نوشتہ کا نقد کہ یار اردوے ہمیں نقدہ بچار ہمیں گپ کے میرے سر نوشتہ کا نقد ہوتا ہمشی عطاشات سر پٹکا ہمیں گپ کے غالب سر کا نقد ہوتا اشیاء کے اس کے محمد حسین انکا سر پٹکا ہمیں گپ کے چیوشنتے ظفر اقبال سر شمس الرحمن فاروقیہ کتا ہمیشہ بھی منیر مومن سر پٹکا تو یہ وہ نقدی تو نبو نا نقد ہمائیں کیا من بوشا منی نقادہ انچے مردمی دریافت کتا کیا چدو ساری مردمی نظر نبوتا من بے نکتا خورشیدہ بے نکتا دومیہ بے نکتا سیمیہ بے نکتا نقادہ متعارف کتا اور نقادہ مننے تک یار یہ شاعری بڑا منگوشن کے وقتی نقاد کسی بلوچی ہوتی ذمہ واریہ پیلو کرنے گئے ادروائز بازار ہر گپ پہ یار کس گپ جہاں ہمیشہ لکھ کر کارے معاشی سکتا جی شاہ سنگت تو مطلب بلوچی نقدکاریں انوگیں کردہ چی مطلب تو سیٹسفائی نہیں مطمئن نہیں گوڑا سنگت تو بلوچی ہے پٹو پول کاری اچھونگندے انچوش کے ما آدھگے زبانان چھارے آئینی کسانی چیزانی سر ریسرچ بھی تو باقاعدہ پیپر چاپ با ماگندی بلوچی ہمیں کار نیستا اسی نبوگے سببا شما چونگندے او شما چی گوشی کے پولکار آنا چی کنک بیبیت کہ ہمیں ارچی کے میں پولکار ہستا کہ آئینہ سکینی برسی تو ہمیں کارے نیمگا پدا دلگوش ببا سکین مجھے پدا گپ ہم دکے کہ پولکاری یا کہتے ہیں انچو کے نقد ہوا گئے ہمیں رولا پولکاری ہوا گئے وہی پولکاران تو کا ماہو وطن شامل ہے ماہو انچے پولکاری کتا چونکہ میں نے ڈگری ہے ضرورتیں منا کے استعمال فیل کنا منا 5,000 منی تنکہ گیش بھی پدا پی ایچ ڈی کنا 15,000 تنکہ گیش بھی بلے ہم ان پولکاری کے انٹرنیشنل راہ بندہ کہ آئیے پد آئیے امپیکٹی معاشرہ سرا بھی ایک تو نوکنگ اپ پہ کار ہیں چونکہ میں نکا دے مشکا یہ پولکاری بلوچیت ہوتا یہ وحدہ نبوتا بلے فیلال چونکہ میں طبیعت نو کہ ما پولکاریت ہوکا نوکی رہو گا نوکی ٹرینڈی میں کہہ رہا ڈیولپ ہوتا چدو میں کہہ رہا کہ میں مستری رائٹرن کے اچھی نوشتہ کرتا تو آہاں بیچار سید زوشا شمیہ ساردارے بلے باقیانی کس نے آڈولیں سلسلہ نیست کے تو آہانا ریسرچ بیس چیز کو گوشت کو بکنے بس کا میں کہہ رہا تنیہ کس نے ایگا پہ ہوں قبولیت نہیں پولکاریہ کے ایک مردمی کیا شما کلاسک شاعری سرا کس نے کاری کنا یا کہ آج سجے مردم مننا کے بعض شعر چاپو چھوٹا مردم کو شما تچ کی کنا تا ہر دومی مردم کے سوال کن کے بھی تو پرچہ چھوٹا تھا نو مردہ ہوتی کتاب تا ہاں نوشتہ کتا کہ وجہ ماں ایک کار کس نے دگے سلسلہ یہ نکتا منی ہوتی طبیعت ردا ماں شیارہ کچین کنے گئے کوششی کتا ایک کس نے ضروری نہیں ارکس چیر قبول بکا بلے ہمیشہ یہ قبول کنوں کے ذہن جن کیسے موجود نے بلوچی تھا چمیشہ کا پولکاری میں کر رہا ہمیں دولیں کہ بھئی چونکہ ماں ایمفل کنگا البتہ لاتے پولکاری ماں حالی اعتراف خود کنے چونکہ وجہ فقیر شاد ہوتا میرا سے کیسے آیا
ریسرچ بیس کاری کتا چدو ساری وجہ سردار خان گشکوری بوتا آئیے ہم لٹریری ہسٹری آف بلوچیز آئیے صبح کار کتا و جامع تشتی صاحب بوتا بادشاہ خداون وقت آئیے یا یہ کہتے شیرانی کتابیں واشتن دادی دور بلوچانی یہ کہتے ہیں لاتے کیٹیگری آستان کے مردمہ وقت ستا ریسرچ کتا کار کتا بلے میں گیشتر کہتے ریسرچ ایلو لیں کہ ماں سبا صاحب انڈیکسا چارہ کے کئی مضمون کجا چاپ ہوتا ماں میں مضمون چاپ کنے یا یک شخصیتی زوری ایزی نسا بلے ماں تنیا کہتے پرس کہ میں کلاسی کے شاعری سرا منتر یہ گوشاں کہ بعض جگہ فقیر شاد صاحب میرا سا کہ توانے آئی تو داتا کہ یا پلوان یا دگی شعری گوشتا مولا قاسم شعر جا گیا مولا فاضل نام آئے مولا فاضل شعر جا گیا پدا مولا عزت نام آئے یہ ڈولے ریسرچ نبوتا کہ میں یہ ڈولے کہ میں ارچی کے کلاسی کے تو کا قصہ بے میں شاعری بھی ارچی کے گئے پسنا آنا کور کنیکٹ بھی وہ یہ وعدہ منیلہ مستر ضرورت میں کلاسی کے پاس آگی کہ میں ریسرچر بائے دیں بلوچی کلاسک شاعر بھی بلوچی قصہ بے باں بلوچی بطل بے باں یا بلوچی لفظیات بھی بلوچی کلچرل ٹرمنالوجی بھی ہستے نا آئیے پہاز اگے آترہ کستے چوشیں کاری کنگ نبوتا چمیشہ ماں ایک گوشت نکنی البتہ لاتے چیز کستے جمع کنگ ہوگا ہم رسالہ چپتگاں یا کہ شاعری سرا یا کہ آزمانہ کے سرا یا کہ شخصیت سرا ای ڈولی کارنا کہ آہنی امپیکٹی بشمول ماں منی جند کار بھی آئیے کستے معاشرہ اس طرح امپیکٹی بھی بلوچی زبان اس طرح امپیکٹی بھی آپ کستے اندگے دنیا اندگے ریسرچ آنی سرا ایک کنیکٹ بھی کہ ماں بوشن کہ واقعی مردمہ محنتی کتا یک مزن ٹائم یک کوشش پد یک ریزلٹ داتا ای وڑے پھول کاری ہم میں آگے نہیں سنگت گڑا شما چی گوشی کہ انو مطلب انو نہیں دورا اما کجام بلوچی پیڑنت کہ باید کہ بلوچ زود آئیے سرا پھولکاری بکان دیر مکان اور من چکے من درگو کہ ایک آئیے کلاسک شاعری شسرا باگے یا بکان پرتے چھتو دیم نبچی نمانی علا میں کرا ایک گڈی نسلیں کہ آئیے کرا کپی چنڈی شعر است بڑا ہمیشہ چھتو پد کستے ہمیں کپی چنڈی شعر نبن دو بھی میں بطلیں پدہ میں چاچیں پدہ میں کسیں دومی میں کلچرل ٹرما میں کرا کستے میں معاشی ٹرما میں ثقافتی ٹرما میں ایگریکلچر ٹرما ایون میں کہتے ہیں ایگریکلچر ہے تو کہ بلوچستان ہر درچ کی ہستے ما اکیڈمی ہے کو دو انچیں کار کتا ایگریکلچر سرا ما مرگانی سرا کار کتا سنگانی سرا کار کتا پرچہ بلوچی ہے تو اگن تو وقت چکتی سیادی پنجور ہیں تو جانے کہ ادھر ہرچ کائے کوا لوگا کڈکا دری جاگیا کہ رودی ہر یک کیا بلوچیا نام ادا تھا تو منا اتر جست بکا کہ من تو ہمیں کہانی تو کہ چنچو کے نام آزانا ایک چکری ببخش مارا ڈاکٹری گما ایک معاملہ گپی ہوتے گا تا ہمارا گوشگا یک روچی انجو فیس بک کا دیگا تا باڑیانی نام ہے سرا بلوچ کر رہا ایون آئیے بارے سرجری کتا نہ کتا بلے آئیے تہے باڑیے تہے آرگنانی دروائیں نام ہستا بس کہ آئیے چمے نام گیا اسی تو مارا میڈیکل ایک میں ڈاکٹریا پروفیسری مارا وانے نگا بوتا کہ چمے سے بار انسان چمے سے بار یا یہ ہمارا گوشتا کہ انگریزی سے بارا اردو یک کی است بلے دیکھے دعا نام پہ نہیں بلے مارا انگریزی گوشتگن تی کہ ایشی انو آپشی کہ ماں ایرام ہوتا گا کہ ہمیں سہین نام پتہ بلوچی آستا اردو نیستا بلے بلوچی آستا تو بلوچے کر رہا ہے دعائیں سلسلہ یہ چیزانی کہتے ہیں پہازہ کے منی والا گیشتر ضرورتیں کار کنگے کہ دیما بھی اشانہ کہتے ہیں نوکی ٹیکنالوجی ایشا محفوظ خود کا چمیشہ مطلب ساری ہے کہ ٹیکنالوجی فائدہ بھی دات کا تو دومی ہمیں کہ ریسرچ کے میں کرا مطلب نام گیا ایشان سرہ کے بھی یہ بہترین پوزیشن یا یہ چیز گاریا بچہ باقی شخصیت خوشید صاحب فن شخصیت سرہ باندھا یا کہ ریسرچ کا یا کہ سنگت رفی کیوں بلتی فن شخصیت سرہ کاری بکا بلے آنکھ گوستی معاملہ نبچہ باندھا میں آخری نسلی منی اللہ ایشان گشادیا اور منتر صدقیہ گوشا کہ ماں بلوچی اکیڈمی نیمہ کا ماں بقاعدہ میں دعائیں اچھی کی سنگت ہاں آنی کوشش ہے کہ ماں اچھی کی کوہنی قصہ چاچاں بطلاں کلاسک شاعری ہاں یعنی کتابہ ماں بہترین وڑیا چاپ کنی زدتر کنی چا باقی دگے تنقید ہو دگے کستے نوکن تیوری ہو دگے معاملہ یہ ماں کستے چاپ آئی رکھتا ہمیں واسطہ کہ یہ چیزانی پاہازک ضروری ما ہمیں زانگ لوٹی کہ شمع نزا
بلوچی لبزانک میں شاگردی اور سیاسی ضرورتاں کجام ادہ تک پیلو کنگائیں تو ای ردا شما میں زبان زان تو لبزان تو شاعرانی ذمہ واریاں چونگی شینت جی معاملہ اسی کہ میں نقد نزول ہیں ہمیشہ جی میں لفظاں کے نزول ہیں مطلب میرے کہ نقد لاتے کسی نقدکار لاتے ذمہ داریاں کیا ذمہ جی داریاں تحتا شاعرہ سکندہ جی نگارہ سکندہ جی آزمانکارہ سکندہ کیونکہ جی میں نقد کا مسئولی چمیشہ اگر ای شاعری کے میں یاد کا منیالا ای میں کوہنے کے استے نقاد ہوتے ہیں پرس کہ اتاشا دارا میں نقادی ہوں گوشاں نقدکاری ہوں گوشاں قریب دشتی جی صاحب ہوتا ہے کہ مردم ہوتے ہیں آنی کوشانی بجایا سید زوشا شمی چونکہ وطن ما یہ آئی کرا نقدی سنچی مزنی ہستے ہیں گو کئی نوشتہ ہوں کتا فاضل شاعری ہے سرا بلے ای جی شاعری آئی نوشتہ کوانے تا سرپت بھی کیا شاعری سنچو اما کی صلاحیتیں یا خوبیاں سرپدیں زاں ہمیں بنیادہ میں شاعریہ کم کی ڈیولپ ہوتا بلے میں نوکھی نقاد چونکہ کمزور ہیں چبیشہ میں شاعری ہوں ہماری یہ وڑا ہے دو میں پرسن منتر اداؤں گوشاں کہ ماں نشتگیں بھی میں ضرورتاً چکور کریں میں کہہ رہا کہ اس نے ایک قصہ بھی کہ بھئی ترقی پسندی شاعری نہیں اور جدیدیت نو کی بھی شاعریتوں کا کس نے استعارہ ہوئے تھے کہ اچھی کے سلسلہ موجود ہے کہ نو کی مردم کنن تھی ہمیں نقادہ کدی ہی گپ جاتا ہے کہ یک لٹریچری کانونزم بھی لٹریچری ہستی نو آبادی لٹریچری بھی ہستی نو آبادی تنقیدی بھی ہستی اسی سر کو نقادہ گپ جاتا نو تائی جی تو اس نے یک راجی ہے نو اجدسا دو سیو نوے معاملہ ہم بگے تا مرچی 2020 تک تو کہے تائی کیستے معاملات نوحابادی معاملات پس منظر رکھا سیاسی بھی سماجی بھی یا علمی بھی تائی نقاد و تنیت صحیح نہیں کہ تائی سیاسی پوزیشن چین تائی نظریاتی پوزیشن چین او جی صرف امرور صوبہ پاد کے بیگا کچھ شہرہ استعارہ بھی شر بھی استعارہ نبی عراب بھی یہ معاملہ ہاں تو تاکہ وادی کالونیلزم میں بنیادہ نسوچ نچارے تائی لٹریچر چون تائی سماجی سیاسی ضرورتاں نہ پیلو کا اول ویسی کہ منتر ساری زبان اس طرح میں گپ جو کہ ترا کیستے تی سیاسی واق تی نظریاتی واق تی کلچرل واق تی دعات تی بنیاداں تی کیستے سیاسی واقع یا تی معاشی واقع مرد کیستے معاملاتاں تی کی نقا دیں یا تی نوشتہ کاریا اسے سرپد نہیں یہ معاملہ چمیشہ منیالا یہ کیستے ایک سلسلہ ہے کہ یا تو پرس کا باندھا وہ تی معاشی معاملات انسر لے کے تو تی نقا دعا یا ریجیکٹ کرنشی ہوا ترقی پسند مضمونی شاعری ہے شاعری ادارت کا یہ چونکہ انقلابی ایشوئی یہ افسانہ ادارت کا یہ چونکہ ذرے سر گپ ہو گئے مارکس تیوری چمیشہ یہ چناول ادارت کا تو یہ لولی معاملہ پتہ تئی نوشتکار یا تئی شاعر کجا کہ تئی سیاسی ہو تئی سماجی ہو تئی چاگردی معاملہ ہاں کے ادا معاملہ پتہ نکا دے گئے ہیں خورشید صاحب شما مارا ای بگشی کہ شما نزا انو اما کجام گامگی جنت کے بلوچیا زورت کنن تو گو میاں استمانی آدگا دیما شتگین زبانا ام گام یا اوار کرت کنا اما کجام گامگیج زورگ ببند کے بلوچیا اودا تک برسینا ایک گام کی یہ کام خیالی گوشت کت کنے کہ بھئی کہ ایڈوانس ٹھیک زبان مطلب کہ میں زبان سفر 950 شروع ہوتا آو دا کیستے 1900 شانزدومی صدیہ انگلینڈ تھیٹر ہوتا یونیورسٹی ہوتا دوازدومی صدیہ ہوتا کیستے سلسلہ شروع ہوتا تو اتکے 1900 بیستویں کرنے نعمت کیستے ہوانا گزانا کے سفر شروع ہوتا ظاہر ہر مردمی کے دیرہ سفر شروع کا ہوتی منزلہ دیرہ رسی بلی اسے نا امید ہوگی نہیں بلے زیادہ امید ہوں تو کب ہوگی یہ واسطہ نہیں کہ منتر پیسرہ گو کہ لاتے معاملہ پا خواہش نہ با منی خواہشاں بلوچی کیسے دنیا ہے ہر زبانہ ہر جگہ وانی نکتی بلے حیاء ایک بھوت کت کا یا ماں لوٹاں بلوچی اکیڈمی بطور واس چیئرمین موتی کابینہ کانویس پہ کنے کہ دیکھے ہچ کار مکنے بلوچی ادیمہ بنے بلے حیاء میں واق میں اختیاری ہستا کہ میں بلوچی ادیم رو دات کت بکنے
پدا منتر ساریوں کی سوال ہوں پدا ریلیٹ کن کہ بھی تو ہما وعدہ ہی کارن خود کرنے پرس کا اردو ہے تو مثال اب منتر کو کہ اردو ہے تو کا ہیچ نبتا جی فورٹ سنڈے من کالج کے یا دلی کالج کے انگریزن ضرور ہوتا اور اردو والا نہیں نبتا جی اردو کہتے ہیں کاران انگریز گوشان کے بھی ڈیولپ کرنے زیادہ زیادہ 600 سال بھی یا تو بگوش کہتے ہیں 400 سال بھی ایک زبان یا مرچی دنیا ہے پنچوی ششوی مستری زبان زانے کی پرچے یہ واسطہ کہ آئیے پشتہ ریاست تھی اور ریاست آئیے پشتہ زر خرچ کرنے گئے تو کہتے ہیں 6000 سال کو ہمیں زبان یہ بلے ترا کہتے ہیں تی زبان دیم روی نے کہا پرچے کہ تیرہ سیاسی واق نہیں تیرہ سیاسی اختیار نہیں وہ یہ ڈولا کہ تی خواہش ہیں کہ منی زبان دنیا ایڈوانس مستری زبان کے امکام بھی اس صرف یہ واسطہ خواہشی بود کر کہ تاوت دے طرح سیاسی گنجلی نے بھی سیاسی واقع اختیار نبا معاشی اختیار نبا تو چینے وڑا تو کہتے ہیں آہنی امگامیہ کو نے کہ نہیں فی الحال تی معاملہ ایشین کہ اگر تی زبان زان تمہیں گوشن کے بھی اسکول وانی نہ کو باقی سلسلہ کہ دا سیاسی واقعوں ضرورت نہیں ہوئے دا دیکھے معاملانی بھی ضرورت نہیں گڑا بلوچے کہتے کار ہمیں بھی کیا ہمیں کارا بکا کہ بیس تو یکوی کرنے علاسیہ بلوچی زبان ہوں علاس مبی کو مطلب بیداری بلے مائی جی گوشان کہ اگر تو یہ سلسلہ بیدار ہے وہ بلوچی وسط گار نبی کے بلوچ تو کر ریزسٹنس سے کسانے انصری ہست ہر جا گیا مارا کہتے فیزیکل تیوری اسی ہے ڈائلیکٹیکل میٹریلزم ہوں مارے اسی کی ہر جا گیا کہ فائٹ بھی میڑک بھی یا ریزسٹ بھی ریزسٹنس آئی رہا داری بچاری نہیں پرچہ کہ منیالا بلوچ ہوتی زبان پس مندرہ کمو ریزسٹنس ہے ہوئیں کمو جی کانشیس ہیں کمو جاک پکاری کنگائیں کمو فائٹی کنگائیں یہ فائٹ آئی رہا یہ عدد تک تاوانا خود کا کہ آوتی زبانہ میرا گا میں نہیں واجہ سنگت رفیق ما شمی باز منت گریں کہ شماعت کو مارا وعدات او مارا شرف دات میں گوما امراداری کرت محنت وارے وجہ خورشید صاحب وجہ کمر صاحب و بلوچستان افیئرز دروائیں ٹیم میں محنت وارے وجہ جی شرف داراں عیشت سنگت رفیق کہ مارا بلوچی زبان و لفظاں کے نوکیں جاور آلانی سرا سرپدی دائے گات وہ امید کنے کہ ای گل گدار شمارا بلوچی زبان نوکیں جاور آلانی سرپد بو اگا کمک کند و اگاں شما زانت کے انچیں لاہتیں جستست کے بائدگیں چا سنگت رفیق بوبوتے نا بلے ما اما جست نہ کرتگاں گوڑا شما اسکرین سرے میں واٹس اپ نمبرا اما جستا مارا دین بھی دیت تو مجہد کنے کہ دیگر اندے سنگت رفیقا پدا بیگار بکنے و شما جستا آئیے دیما ایر بکنے میں گیشی مراگشانی چار گیا آترا میں چینلہ سبسکرائب بکنید نو منا گو بلوچستان افیئرز ٹیما محکل بھی دیت دیمے اب تگا شما دیما گنوکی سرحال و نوکی مہمانیا پدا ساڑی با پتی حیالہ بدارت شما شب وشتا